نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اے اعلان میں کائنی تھیندا، میݙا دید دا مسئلہ ہے، کوئی ٻیا کریسی، نکے لفظ میݙے۔ تبرکاً سورۃ فاتحہ مع الصلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہ عن اللقا فی النوائب۔ کل ہم و غم سینجلی، بعظمتک یا اللہ یا اللہ، بنبوتک یا محمد یا محمد، بولایتک یا علی یا علی یا علی، ادرکنی فی سبیل اللہ۔ رحیم اللہ محمد و آل محمد دے واسطے بانیان مجلس عزا دا اے فرش عزا وچھایا قبول فرما۔ بانیان مجلس عزا کوں نال پتراں بھراواں دے آباد و شاد فرما۔ رحیم اللہ بانیان دے رزق مال اچ برکت عطا فرما۔ ایں ذکر پاک اچ جئیں جئیں جتنا حصہ ملا ہے، جتنی کوشش کیتی ہے، مالک انہاں دے رزق مال اچ برکت عطا فرما، اجر عظیم عطا فرما۔ رحیم اللہ ایں مجلس عزا دا ثواب، آہ و بکا دا ثواب، لنگر نیاز دا ثواب، اساݙے پڑھے دا ثواب 14 معصومین علیہ السلام دی بارگاہ اچ پیش کریندے ہیں۔ بصورت انعام جو ثواب واپس لوٹے، بانیان مجلس عزا دے جتنے مرحومین مرد پردہ دار دنیا توں ٹر ڳئن، مالک انہاں دے درجات بلند فرما۔ رحیم اللہ محمد و آل محمد دے واسطے ہی میرے بھائی ذاکر منظور حسین دے درجات بلند فرما۔ رحیم اللہ محمد و آل محمد دے واسطے ہی جو بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ جیڑھیاں بھیݨیں سکدیاں ہن بھراواں واسطے، حیاتی آلے بھرا عطا فرما۔ رحیم اللہ محمد و آل محمد دے واسطے ہی جو بیمار ہن، شفائے کاملہ عطا فرما۔ محمد و آل محمد دے واسطے ہی جو تنگ دست ہن، تنگ دستیاں دور فرما۔ جو پریشان حال ہن، پریشانیاں دور فرما۔ پرفتن دور ہے، ہر شریف دی عزت تے پردہ محفوظ فرما۔ لکھاں دی ہکا دعا، دعا بھی وݙی ہے، آمین بھی وݙی ہوݨی چاہیدی ہے۔ مالک ساݙے پردے آلے امام دا عجل ظہور فرما، عجل ظہور فرما۔ الٰہی دعائیں ہماری قبول بحق علی و بحق بتول۔ الٰہی دور کر دے ہمارے تمامی رنج و محن بحق صدقہ پنج تن۔ صلوات سارے مل کے چا پڑھو۔ پھر بھی صلوات سارے مل کے چا پڑھو۔ دعا ہے کہ مالک بانیان دا اے فرش عزا وچھایا قبول فرماون۔ تہاݙا ٹرایا مالک قبول فرماوے۔ حکم ہئی میرے بھائی دا، حکم دی تعمیل ہو ڳئی، جناب دے چہراں دی زیارت بھی تھی ڳئی۔ ٻہوں سوہݨا پئے سݨدے ہو، کوئی گلہ نہیں۔ ہر ذاکر اٹھݨ آلا آہدا رہے جو پتہ نہیں مجلس کائیں شروع کرائی ہے، جو بندے ٻولیندے نہیں پئے۔ ایویں نہ سئیں؟ ذاکراں دے امتحان نہیں گھنیندے۔ چہلم دا مہینہ ہے، ݙو ݙو، ترے ترے، چار چار، جتنا مالک دا امر ہوندے، ڈیوٹیاں لڳے ہوندن۔ تھکے ہوئے سر بھی ہن ہر کہیں دے۔ لیکن اے ہے کہ اے بھی میں ݙیہدا پیاں، جیڑھا ذاکر اٹھدے، اوندے پیر پٹیج ویندن، پتہ نہیں کیا ڳالھ ہے، کوئی دعا منگدے ٻیٹھے ہو، پتہ نہیں۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے، مولا تہاکوں وسدا رکھے۔ نہیں، نہیں، جݙاں میرے توں پہلے بھائی بلال پڑھدا پیا ہئی، انہاں دے والد صاحب بھائی گلزار میرے کٹھے پڑھے۔ ٻہوں سریلا ذاکر ہئی، مولا دا سریلا خاندان ہے۔ تے میں تاں ہک ڄٹ جیہاں بندہ ہاں۔ ایویں نا سئیں، زندگی دراز۔ ڄٹ زمیندار جیہاں بندہ، سوہرا رے گھر نال کوئی تعلق نہیں دور دور تک۔ بس سدھی ݙانگ ہے، جتھاں لڳ ڳئی اتھاں ہی سر لا ݙتا۔ مولا تہاکوں وسدا رکھے۔ سارے مل کے صلوات چا پڑھو سا۔ او بسم اللہ۔ میرے چاچا بزرگ ذاکر خان مختیار حسین خان مگسی صاحب بھی تشریف گھن آئن۔ زندگی دراز ہوونے، توجہ میرے پاسے۔ میݙو ݙیکھسو تاں میں پڑھساں نا۔ جے تساں چاچے مختیار حسین خان کوں نہیں ݙٹھا ہویا تاں میں لہذا انہیں کوں اٹھا کھڑینداں، تساں رڄ کے ݙیکھ گھنو۔ فردوسی پاکستان، خلد آشیان، مولا دے فقیر مداح میرے ݙاݙا بابا نظر جھنڈیر۔ میں اڳے بھی انہاں دے کلام توں ابتدا کرینداں، اڄ بھی میݙا دل ہے انہاں دے کلام توں ابتدا کراں۔ او فرمیندے رہندے ہن، حسین کنڈ تے سوار تھی ڳئے، صحابہ سمجھن لہا چھڑیسی۔ زندگی دراز ہوونے، بسم اللہ کراں۔ مولا تہاکوں وسدا رکھے، آباد ہووو شالا۔ ٻہوں سوہݨا ٻولیندے پئے ہو، کوئی گلہ نہیں۔ حسین کنڈ تے سوار تھی ڳئے، صحابہ سمجھن لہا چھڑیسی۔ مسجد نبوی حسنین دا نانا، شاہ وݙ شانہ زیب زمانہ۔ اے ٹر ڳئی ذاکری، میرے بزرگاں دے لفظ ہن۔ او فرمیندے رہندے ہن، والی ملک دارین دا، نانا حسن حسین دا۔ صحابہ دے رلے نماز پئے پڑھدے ہن۔ حسین سردار دروازے تے آئن، ݙٹھا نے، نانا صحابہ دے رلے نماز پئے پڑھدن۔ حسین سوچے، کیوں نہ اڄ نانے کوں ازماواں۔ وسدی رت ہئی نا حسین دی۔ سرکار ٹردے ہوئے صحابہ دے صفاں کوں چریندے ہوئے نانے دی کنڈ تے آ ٻیٹھن۔ نبیاں دے سلطان سوچے، تسبیح ختم کراں، سر کوں چاواں۔ فوراً جبریل آیا، اللہ دا محبوب، اللہ پیا آہدے، سر نہیں چاوݨا، سجدہ ودھاوݨا ہے۔ بسم اللہ کراں۔ کیا بات ہے یار، بسم اللہ کراں۔ تساں تاں ایݙا سوہݨا سݨدے ٻیٹھے ہو۔ زندگی دراز ہوونے، سر نہیں چاوݨا، سجدہ ودھاوݨا ہے۔ لازماً پچھا انہیں، جبریل کے تئیں؟ اللہ پیا آہدے، اڄ جے تک حسین نہ لہوے۔ اڄ حسین دی مرضی چلݨی، ایہو منظر ݙکھاوݨا ہے۔ حسین کنڈ تے سوار تھی ڳئے، صحابہ سمجھن لہا چھڑیسی، نماز اپݨی وی بھن چھڑیسی تے نالے ساݙی بھنا چھڑیسی۔ نماز افضل تے مقدم، تاکید فرما ایہا چھڑیسی۔ سنیہا جبریل چا کے آ ڳئے، ونڄ آکھ تسبیح ودھا چھڑیسی۔ بسم اللہ کراں، زندگی دراز ہے۔ ہتھ چا کے سارے حیدری۔ سنیہا جبریل چا کے آ ڳئے، ونڄ آکھ تسبیح ودھا چھڑیسی۔ اللہ دا محبوب، اللہ پیا آہدے، نماز ہی میݙی، حسین ہی میݙا۔ زندگی دراز ہوونے، کوئی گلہ نہیں، ٻہوں سوہݨا سݨدے پئے ہو۔ نماز ہی میݙی، حسین ہی میݙا۔ چمن دی تازہ کلی نہ رووے، انہاں کوں اڄ میں ݙساوݨا ہے، حسین ابن علی نہ رووے۔ زندگی دراز ہوونے۔ حیدری۔ بسم اللہ۔ کیا بات ہے یار، ٻہوں سوہݨا پئے سݨدے ہو، اللہ گواہ ہے۔ زندگی دراز ہوونے، ٻچاں نال آباد ہووو۔ میں ذرا نا مسلمان حیا کر، حسین سردار دی مخالفت نہ کیتی کر۔ کلمہ بھی حسین دے نانے دا پڑھدیں، مخالفت ہی توں حسین دی کریندیں۔ حیا نوی آندی جیڑھا کلمہ پڑھ کے حسین دی مخالفت کرے؟ میں ݙرنداں ایں کولوں تاں کراڑ چنڳے ہن۔ ایویں نا سئیں، ایں کولوں تاں کراڑ چنڳے ہن۔ بزرگ چہرے ٻیٹھن، بزرگ ہک مسدس پڑھدے ہن، ماء پیو دا احترام تے دھی بھیݨ دی شناس، ہندو بھی من ڳئے نی عنایت حسین دی۔ بسم اللہ کراں، زندگی دراز ہوونے۔ بسم اللہ۔ نہیں، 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 میں ݙیہدا پیاں، کئی بندے ہتھ ہی نہیں چیندے، نعرہ ہی نہیں مریندے۔ ہتھ بلند کر کے حیدری۔ بسم اللہ۔ اچھا، جیڑھے نعرہ نیوے مریندے، طبیعت تاں ٹھیک ہے نا؟ ہاں، مولا تہاکوں صحت ݙیوے، اللہ بھاویں۔ کیا بات ہے، بھائی اڳے پڑھدا پیا، شہباز بھائی آہدا پیا، یا تاں او بکھے ٻیٹھن یا وت ݙو دفعہ لنگر کیتی ٻیٹھن، تہوں نہیں ہلیندے۔ نہیں، تساں ٻہوں سوہݨا ٻولیندے پئے ہو، اللہ گواہ ہے، میکوں کوئی گلہ نہیں، ٻہوں سوہݨا استقبال کیتا وے۔ زندگی دراز ہوونے۔ آ میں تیکوں ݙساں حسین بادشاہ دی شان۔ آپوں نہیں، شیعہ مذہب نال ہی نہیں، اہل سنت جماعت دا حوالہ ݙینداں۔ شیعہ مذہب نال تعلق نہیں، اہل سنت جماعت نال تعلق ہے۔ کون؟ پیر نصیر الدین نصیر، گولڑے شریف والا پیر، پنڈی دے اوروں۔ گولڑا شریف ہے نا، حسین بادشاہ دی شان دا قصیدہ لکھس۔ وارثاں کوں سݙ کے آہدے، قصیدہ ݙیہدے پئے ہو؟ جی ہا سئیں ݙیہدے پئے ہیں۔ جیڑھے ویلے دنیا توں ٹر ونڄاں نا، ایہو قصیدہ میݙے مقبرے دے، میݙے مزار دے دروازے تے لکھ کھڑائے۔ آوݨ آلے میݙے عقیدت منداں کوں، میݙے مریداں کوں پتہ لڳے جو گولڑے شریف والے دا عقیدہ کیا ہے۔ میں تاں آہداں ملاں ساݙے نال نہ لڑ، گولڑے شریف والے نال جھیڑا لا، جئیں لکھے حب شبیر نہیں تو عبادت حرام ہے۔ کیا بات ہے، زندگی دراز ہووے۔ ہتھ بلند کر کے، حیدری، حب شبیر نہیں تو عبادت حرام ہے۔ بابے ہوری آہدن، بھاویں کعبے دی چھت تے مریں تے بھاویں کعبے دی چھاں تے مریں، جے 5، 12، 14 دی محبت نہیں تاں جنت دی خوشبو ہی نہیں آ سڳدی۔ زندگی دراز ہووے۔ آ میں تیکوں ݙوجھا ݙساں، ݙوجھا کون ہے؟ ہک ہئی گولڑے شریف والا، ݙوجھا ہئی اجمیر شریف والا، خواجہ معین الدین اجمیری۔ حسین بادشاہ دی شان دیاں چار سطراں لکھیاں نس تے مالکاں کوں ایݙیاں پسند آئین۔ لکھݨ والا اہل سنت جماعت دا ہے، ہر شیعہ دے گھر دی زینت بݨ ڳئن، ہر امام بارگاہ اچ او سطراں لکھیاں کھڑیاں۔ میں آہداں ساݙے نال جھیڑا نہ لا، اجمیر شریف والے نال ونڄ لڑ، جئیں لکھے دین است حسین، دین پناہ است حسین۔ زندگی دراز ہووی یار، بسم اللہ کراں۔ دین ہی حسین ہے، دین کوں پناہ ݙیوݨ والا بھی حسین ہے۔ آ میں تیکوں تریجھا ݙساں، بس قصیدہ سݨاواں۔ تریجھا کون ہے؟ تریجھا ہئی لاہور والا علامہ اقبال، شاعر مشرق علامہ اقبال، اے لاہور والا یار۔ کئی بندے علامہ اقبال دا ناں سݨ کے سر سٹ ڳئن، جیڑھے علامہ اقبال کوں نی ڄاݨدے، میݙی مجال ہے۔ ہاں، میں تاں نہ ہٹ گیا، تساں سکول نہ ونڄو۔ بسم اللہ۔ زندگی دراز ہووے۔ علامہ اقبال نے حسین بادشاہ دی شان دا شعر لکھا ہے۔ ملاں کوں جو بغض اٹھے نا، اوں فتویٰ لائے جو علامہ کافر ہو ڳئے، حسین بادشاہ کوں اتنا ودھا ڳئے، کافر ہو ڳئے۔ چاچا سئیں، فردوسی پاکستان، میرے بابا فرمیندے رہندے ہن، پتر، کائنات دے شعر کٹھے کراں، میں ہک پلڑے چ رکھاں، علامہ اقبال دا اے شعر وزنی ہے۔ میں نہیں آہدا، علامہ اقبال پیا آہدے، بیاں سر شہادت کی اگر تفسیر ہو جائے، مسلمانوں کا قبلہ روضہ شبیر ہو جائے۔ زندگی دراز ہووے۔ ہتھ بلند کر کے حیدری، آباد ہو انشاءاللہ۔ مولا تہاکوں وسدا رکھے۔ مل کے صلوات چا پڑھو سارے۔ پھر بھی صلوات سارے مل کے چا پڑھو۔ جنہاں جنہاں دا علی امام ہے، جنہاں جنہاں دا یقین کامل ہے، علی دا نام حرامی و حلالی دی پہچان ہے۔ بآواز بلند نعرہ حیدری۔ مولا تہاکوں وسدا رکھے۔ مل کے ہک سوہݨی جئیں صلوات چا پڑھو۔ توں کیا ڄاݨے قدراں پاک حسین دیاں۔ عزتاں پاک حسین دیاں۔ کیا بات ہے بھائی، زندگی دراز ہووے یار۔ بسم اللہ کراں، تساں تاں ایݙا سوہݨا ٻولیندے ٻیٹھے ہو یار۔ زندگی دراز ہووے، مولا وسدا رکھے۔ ضروری نہیں جو میں چھت دے اتوں ٹپ ونڄاں تے وت توں نعرہ ماریں۔ نہیں، نہیں، زندگی دراز ہووے۔ مولا تہاکوں وسدا رکھے۔ توں کیا ڄاݨے قدراں پاک حسین دیاں۔ عزتاں پاک حسین دیاں۔ عزتاں پاک حسین دیاں۔ عزتاں پاک حسین دیاں۔ رب ودھایاں عزتاں پاک حسین دیاں، بندیاں نہیں۔ حسین کوئی ووٹاں دا بݨایا امام نہیں۔ حسین کوئی بندیاں دا بݨایا امام نہیں۔ حسین اللہ دا بݨایا امام ہے۔ عزتاں پاک حسین دیاں، عزتاں پاک حسین دیاں، عزتاں پاک حسین آج کہاں ہے؟ توجہ، توجہ میرے پاسے۔ میں پہلے آکھیا امتحان نہیں گھنݨے۔ آواز ہر ذاکر دا تھکا ہوئے کیونکہ ڈیلی دے مجلس ہیں۔ پوچھو یزید سے تیرا راج کہاں ہے، وہ خون آلودہ تیرا تاج کہاں ہے؟ زندہ ہے حسین ابن علی، زندہ رہے گا، لعنت کے سوا تیرا ذکر آج کہاں ہے؟ توں اے قدراں۔ ٹھہر بھائی ٹھہر، زندگی دراز ہو۔ بسم اللہ کراں، مولا تہاکوں وسدا رکھے، آباد ہو انشاءاللہ۔ بسم اللہ، زندگی دراز ہو نے، مولا تہاکوں وسدا رکھے۔ بسم اللہ، مولا نذر نیاز قبول فرماون۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے دشمن تیرا ناں، علی ولی اللہ دے انکاری تیرا ناں۔ بے شمار۔ جیڑھا پاک سائݨ زہرا دا دشمن ہے، اوں حرامی تیرا ناں۔ بے شمار۔ نعرۂ حیدری۔ بسم اللہ کر۔ نعرۂ ولایت۔ علی ولی۔ زندگی۔ اچھا۔ بسم اللہ پورا۔ اے میں تاں کوئی پنج قصیدے پڑھوں ہم، توں اتھائیں ہک اتے رکی ویندے۔ بسم اللہ کراں، زندگی دراز ہو۔ جے تک ہک شیعہ وی علی ولی اللہ پڑھݨ والا دنیا تے موجود ہے، یزید مردہ باد رہسی۔ ایویں نا سئیں؟ توں بھاویں ہک نہیں 10 بل پاس کرا، جیڑھا ہے ہی مردہ باد، جیڑھا ہے ہی لعنتی، اساں کوں لعنتی آکھݨا ہے۔ زندگی دراز ہوونے، توں کیا ڄاݨے قدراں حسین دیاں، عزتاں پاک حسین دیاں، عزتاں پاک حسین دیاں۔ توجہ میرے پاسے۔ عزتاں پاک حسین دیاں۔ آ مجلس حسین چا، تیکوں میں ݙساواں جو میݙا حسین کیا ہے، تیݙا یزید کیا ہے۔ عزتاں پاک حسین دیاں، عزتاں پاک حسین دیاں۔ حسینیت نال منسلک تھی، یزیدیت دا توں چھوڑ کھاتا۔ حسین دائی کوں ماں سݙیندے، یزید پھپھی کوں نہیں سنڄاتا۔ توں کیا قدراں پاک۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے یار۔ بسم اللہ، زندگی دراز ہووے۔ مولا تہاکوں وسدا رکھے۔ بسم اللہ کراں۔ کئی بندے اڄاں سر سٹی ٻیٹھن، سمجھ نہیں آندی۔ بھاویں تاں نندر کریندے ٻیٹھن پکھے دی ہوا تے۔ بسم اللہ کراں۔ زندگی دراز ہوونے، ہتھ بلند کر کے حیدری۔ ݙوجھا نعرہ حیدری۔ تریجھا نعرہ حیدری۔ چوتھا نعرہ حیدری۔ پنجواں نعرہ حیدری۔ توں کیا ڄاݨے؟ پاک حسین دیاں، عزتاں پاک حسین دیاں، عزتاں پاک حسین۔ اوں زبان دا کوئی فائدہ نہیں جیڑھی چوکاں تے ٻولے، ہوٹلاں تے ٻولے، پریں پنچایت اچ ٻولے تے ذکر حسین اچ نہ ٻولے، شالا کݙاہیں نہ ٻولے۔ ہائے ہائے، گنگا تھی کے مرے دشمن حسین۔ زندگی دراز ہوونے۔ توں کیا ڄاݨے قدراں پاک حسین۔ توجہ میرے پاسے۔ بے فیض انسان دا کیا فائدہ، بے فیض انسان دا کیا فائدہ، کمزور ایمان دا کیا فائدہ۔ او جیڑھی ذکر حسین اچ نہ ٻولے، اوں چٻل زبان دا کیا فائدہ۔ توں ہتھ بلند کر کے حیدری۔ خیر بیٹھا ہے، زندگی دراز ہووی۔ بسم اللہ کراں، مولا تہاکوں وسدا رکھے۔ یا علی، یا علی، زندگی دراز ہوونے۔ بسم اللہ کراں، ولا چا پڑھاں۔ زندگی دراز ہوونے، توں کیا ڄاݨے قدراں پاک حسین دیاں، ودھایاں عزتاں پاک۔ احسان دا کیا فائدہ؟ کمزور ایمان دا کیا فائدہ؟ او جیڑھی ذکر حسین اچ نہ ٻولے، اوں چٻل زبان دا کیا فائدہ؟ توں کجالے کجراں پا توں حسین دیاں ودھا، عزتاں پا توں حسین دیاں ودھا، عزتاں پا توں حسین دیاں۔ ذکر شبیر کو دھماکوں سے دبانے والے، ذکر شبیر کو دھماکوں سے، خودکش حملے ودے کریندن، ایویں نا سئیں؟ امام بارگاہیں تے فائرنگ، جو حسین کوں چھوڑ ݙیسن۔ نہیں، نہیں۔ ذکر شبیر کو دھماکوں سے دبانے والے، کتنے کم ظرف ہیں شیعوں کو ڈرانے والے۔ آج بھی پردۂ غیبت سے آتی ہے صدائے مہدی، کیا کراؤ مجلس، ہم ہیں تم کو بچانے والے۔ توں کیا، بسم اللہ، بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ ایویں نہیں، ایویں نہیں، مل کے حیدری۔ ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ توں کیا ڄاݨے؟ حسین دیاں ودھایاں، عزتاں پاک حسین دیاں ودھایاں، عزتاں پاک حسین دیاں۔ جیڑھا پیروکار امریکہ دا، اوکوں پاکستان دا کیا پتہ؟ جیڑھا آپ پجاری بتاں دا، اوکوں رب رحمان دا۔ جئیں ڈالڈا کھادے بچپن توں، اوکوں دیسی گھیو دا کیا پتہ؟ جیڑھا منکر پاک حسین دا ہے، اوکوں اپݨے پیو دا کیا پتہ؟ توں بسم اللہ کراں، کیا بات ہے، زندگی دراز ہووے۔ اچھا، زندہ باد۔ زندگی دراز۔ بسم اللہ کراں، ہاں، توں کیا ڄاݨے قدراں۔ بسم اللہ۔ زندگی دراز ہووی، ٻچیاں نال آباد ہو انشاءاللہ۔ ایݙا سوہݨا سݨدے کھڑے ہو، اللہ گواہ ہے میں راضی ہاں۔ پوچھو یزید سے تیرا راج کہاں ہے، وہ خون آلودہ تیرا تاج کہاں ہے؟ زندہ ہے حسین ابن علی، زندہ رہے گا، لعنت کے سوا تیرا ذکر آج کہاں ہے؟ توں کیا حسین دیاں ودھایاں، عزتاں پاک حسین دیاں۔ بسم اللہ کراں، مل کے صلوات چا پڑھو سارے۔ کوئی فتح دا نعرہ لا ڳئے، انج لڳدا ہے، انج لڳدا ہے۔ ٹھہر بھائی ٹھہر، زندگی دراز ہووے۔ بسم اللہ، مولا تہاکوں وسدا رکھے۔ میں تاں اڄ بانی نال وعدہ کر کے آیاں جو پنج قصیدے پڑھنے ہن۔ یا علی، یا علی۔ خیبر دا میدان، نبیاں دے سلطان، لیکن ہن پریشان جو وعدہ تاں 40 ݙینہہ دا ہئی، 39 گزر ڳئن، 40ویں ݙینہوار تھئی۔ رسول اعلان کیتا، کل علم اوکوں ݙیساں جیڑھا مرد ہوسی۔ اعلان سݨ کے 40ویں ݙینہوار خیبر توں، قلعے توں مرحب لتھے، نجومی کول آہدے، نجومی کوئی فال پا، کوئی حساب کر جو فتح کیندی ہے۔ ایں ݙٹھا ہے تاں نجومی دا چہرہ لتھا ہویا ہئی۔ آہدا ہئی، او شالا مریں، کل تئیں تاں فتح میݙی ہئی۔ اڄ تیݙا منہ لتھا ہوئے، ݙسیندا کیوں نئیں؟ نجومی دے پاسے ݙیکھ کے آہدا ہے، کوئی فتح دا نعرہ لا ڳیا ہے، انج لڳدا ہے، انج لڳدا ہے۔ فتح دا نعرہ لا ڳیا ہے۔ توجہ۔ میں کڈھ کے ویکھیاں فالاں چالاں، میں کڈھ کے، توجہ۔ داہی حالوں بے حالاں، کوئی ہر شے اتاں اݙا ڳیا ہے، انج لڳدا ہے۔ زندگی دراز ہووی۔ بسم اللہ کراں۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، زندگی دراز۔ بسم اللہ۔ حیدری۔ اچھا، ایویں ذاکر ہݨ تئیں شکایتاں کریندے رہن جو بھئی نی ٻلیندے تے نی ٻلیندے۔ اللہ گواہ ہے، میݙا ہاں لتھا ٻیٹھا ہئی، میں کہ پتہ کیا بݨسی۔ زندگی دراز ہوونے۔ مہرب نجومی کول آیا کھڑے، آہدا ہے، حال سݨا، اڄ جیڑھے ویلے دا ݙینہہ چڑھیا ہے، میݙا ہاں لہہ لہہ ویندے۔ جیڑھا اڄ عربی جوان آئے، اوندا پیر خیبر اچ آئے، قلعہ کمب کمب ویندے۔ نجومی آہدا ہے، تیکوں کیا ݙساواں، حساب تاں بالکل چٹ تھی ڳئے، لیکن میں ہک رات خواب ݙٹھم۔ اوں خواب دی تعبیر پتہ نہیں کیا ہے۔ مہرب آہدا ہے، خواب سݨا۔ نجومی دے پاسے ݙیکھ کے آہدا کیا ہے، تھی کے مجبور۔ توجہ۔ اڄ رات میں خواب اچ تکیا ہے، کوئی نواں جوان ہے آیا ہا۔ اڄ تاریخ دیاں سطراں توں، انہاں خیبر دے پتھراں توں او علی علی کروا ڳیا۔ انج لڳ۔ ٹھہر، ٹھہر، ٹھہر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ زندگی دراز ہووی۔ کیا بات ہے بھائی۔ بسم اللہ کراں۔ اللہ گواہ ہے، ایݙی سوہݨی داد اچ تے ایݙا زور لا کے پڑھݨ نال ہی ترائے بندے ایویں ٻیٹھن جیویں کوئی امان رکھ ڳیا ہووے۔ بھئی مجلس دے بعد تہاکوں چا گھنسوں، امان بݨ کے نہیں ٻہݨا۔ اللہ گواہ ہے، تیݙے پیر علی دی شان پڑھاں تے ہووے مومن تے ٻولے نہیں۔ مہرب میدان اچ آیا تے علی وار کر۔ علی فرمیندن، جے میں وار کیتا تاں تیݙے طرفوں کون کریسی؟ بسم اللہ کراں۔ سرکار فرمیندن، تیکوں پتہ نہیں، میں مدینے دا سید ہاں، ہاشمی ہاں، نہ اساں کݙاہیں پہلا وار کریندے ہیں، نہ پہلا سوال کریندے ہیں۔ بسم اللہ کراں۔ زندگی دراز ہووی، توں وار کر۔ مہرب وار کیتا، علی بیکار کیتا۔ شرمسار تھی کے سر سٹس۔ علی فرمیندن، حسرت نہ رہ ونڄی، ٻیا واری کر گھن۔ ݙوجھا واری کر گھن۔ ایں ݙوجھا وار کیتا ہے، علی بیکار کیتا۔ ایں سر جھکائے۔ علی فرمیندن، سنبھل ونڄ، ہݨ میݙا وار آئی۔ بسم اللہ کراں۔ زندگی دراز ہوونے۔ تہاݙے ساݙے پیر تلوار کڈھی، ہتھ بلند، اللہ اکبر، نعرہ تکبیر بلند کر کے علی ضرب ماری۔ اے حرامی ڈھٹھا، دھوڑ ایݙی اٹھی جو کوئی پتہ نہ لڳدا کئیں مارے تے کئیں کوں مارے۔ ہائے، ایݙی دھوڑ ہئی، پتہ نہ لڳدا جو کون ڈھہہ ڳئے۔ کئیں مارے تے کئیں کوں مارے۔ پرائے تاں جتھاں ہن، جیڑھے آپݨے ہن، او کپڑے کچھ اچ پائی کھڑے ہن۔ ہاں، انہاں کوں پتہ ہا جے ایݙو بھڄ کے نکلیا آسی ساݙو۔ کپڑے کچھ اچ پائے، کچھ دیر تاں ݙیہدے رہن۔ وت پریشان تھی کے آہدن، آؤ ڄلو نجومی کولوں پچھدے ہیں، ایݙی جو دھوڑ کھڑ ڳئی ہے۔ کوئی شے نظر نہیں پئی آندی۔ نجومی کولوں آئن، آہدن، نجومی، رمل مار، حساب کر، ایں دھوڑ اچ کوئی پتہ نہیں لڳدا جو ضرب کئیں کوں لڳی ہے، ماریا کون ہے۔ اے آہدے، تساں ݙیہدے کھڑے ہاوے، تساں ݙساؤ، وارا کئیں دا ہئی، ہتھ کئیں اچا چائے؟ اے آہدن، وارا تاں علی دا ہئی، ہتھ ہی علی دا اٹھائے۔ نجومی انہاں دے پاسے ݙیکھ کے آہدا ہے، ہتھ اٹھیا علی دا، سمجھو ہے قہر جلی دا۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، زندگی دراز ہووے۔ بسم اللہ کراں، مولا تہاکوں وسدا رکھے، آباد ہووو شالا۔ ہتھ اچے کر کے حیدری، اے ݙیکھ کے آہدا ہے، ہتھ اٹھی آئے۔ سمجھو ہے قہر جلیلا، حالات توں ایویں لڳدا ہے، ہو ڳیا ہے وار علی دا۔ ہر بھارا تے ہر ہولا۔ ہر پاسے پئے ڳیا رولا، کوئی مرحب کوں پھڑکا ڳیا ہے۔ انج لڳدا ہے، انج لڳدا ہے۔ بسم اللہ کراں۔ لا الہ الا اللہ۔ بسم اللہ کراں۔ لا الہ دی۔ نہ، نہ، ایویں نہ، ایویں نہ۔ جڳا کے تاں ونڄاں نا جو بعد میݙے چاچے جو پڑھنے۔ تے جیڑھے بندے ݙو چار نندر ٻیٹھن، نندر تاں پٹی ونڄݨے نا۔ بسم اللہ کر۔ زندگی دراز ہووے۔ مولا تہاکوں وسدا رکھے، آباد ہووے شالا۔ لا الہ دی مرضی دا نگران آیا، آندے گھر وچ مالک مکان آیا۔ نہ، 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 نہ۔ حیدری۔ بسم اللہ کر۔ ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ اللہ، اللہ، اللہ۔ توجہ میرے پاسے، جیڑھے علی آلے ٻیٹھے ہو، جیڑھے ولایت آلے ٻیٹھے ہو۔ اوئے جیڑھا بندہ، جیڑھا بندہ نام علی توں سڑدا ہے، اوں بندے تے لعنت کردا۔ زندگی دراز ہووے۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ زندگی دراز ہووے۔ بسم اللہ کراں۔ مولا تہاکوں وسدا رکھے شالا۔ آباد ہووو شالا۔ زندگی دراز ہووے۔ اللہ گواہ ہے، ٻہوں سوہݨا پئے سݨدے ہو۔ اللہ، اللہ، اللہ۔ ٹھہر بھائی ٹھہر، جیڑھا بندہ علی ولی اللہ دے ناں توں سڑدا ہے۔ ملنگ سئیں، ڈاکٹراں نہیں ڳولی، جھنڈیر ڳول گھدی ہے، او کیڑھی بیماری ہے؟ بسم اللہ کراں، اوندی بیماری دا ناں ݙسائی ونڄاں۔ اڄ اتھائیں قائم آلے تے کھڑ کے، بلاول آلے تے کھڑ کے بیماری پیا ݙسینداں۔ جیڑھا بندہ علی ولی اللہ سݨ کے تے منہ چا وٹیندے، ایویں نہ سئیں، تے کن رتے چا کریندے۔ ݙسائی نہ ونڄاں جو بیماری کیڑھی ہے۔ اللہ، اللہ، اللہ۔ اوئے جیڑھا منکر، جیڑھا منکر پیر علی دی ولا دا ہے، دھی کوئی نہیں کم اوندی ماء دا ہے۔ بسم اللہ، بسم اللہ، ہتھ اچے اچے۔ بسم اللہ کراں۔ زندگی دراز ہووی، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ زندگی دراز حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ اللہ گواہ ہے، خوش کر ݙتے وے۔ ایں توں زیادہ وزنی مصرع سݨاواں، حلالیاں موالیاں دے ہاں ٹھر ونڄن۔ مزید دا ہے۔ علی توں سڑ پتر یزید دا ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ مولا تہاکوں وسدا رکھے۔ ٻہوں زیادہ پڑھ ڳیاں۔ آباد ہووو شالا۔ میں پیا آہداں ہے او تھکی ہوئی شام دی سفراں دی۔ بسم اللہ کراں۔ اللہ بھاویں آباد ہوویں، ہک یا ݙیڈھ بند سفر کرݨے۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں بابا۔ تھکی ہوئی شام دے سفراں دی تے آ ویر دی نگاری ڳئی اے۔ سجاد توں پچھ کے قبراں دی پہچاݨ کر۔ آہدی کھڑی اے سجاد لتھا تاں اتھائیں آ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ کیا بات ہے بھائی، ایݙا سوہݨا۔ بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ہائے ہائے۔ آہدا کھڑا ہے، ہائے جو تھکی ہوئی چھتری شہراں دی تے آ ویر دی نگری ڳئی اے۔ سجاد توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی۔ بسم اللہ۔ تھک نہیں، تھک نہیں۔ بسم اللہ کراں۔ تھک پئے۔ بسم اللہ۔ تھکی ہوئی چھتری شہراں دی تے آ ویر دی نگری ڳئی اے۔ سجاد توں پچھ کے قبراں دی پہچاݨ کریندی۔ بسم اللہ کراں۔ کیا بات ہے۔ ڳل لا کے کبار بھرا دی کوں تے ایہو ول ول آہدی رہی اے۔ ناراض نہ تھیویں، پیو اکبر دا میتھوں نکھڑ معصومہ، آہدی آئی شام سمائی آں۔